بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان.
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان ألا تطغوا في الميزان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله
الصمد الله الصمد لم يلد ولم يولد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله الجبار العظيم. الفاتحة. माशाअल्लाह, सुभान अल्लाह। कारी ज़फ़र इकबाल साहब तुहानू और मैनू सोहने तरीके दे नाल सोहने अंदाज़ दे नाल अल्लाह दा पाक कलाम सुनाया, जिंदा सीना ठरिया उच्ची बोले सुभान अल्लाह। जे गल विच मुहब्बत दी चोली ना होंदी, किसी दी भी पुरबाज झोली ना होंदी, कौन कुरान नूं पढ़दा नासिर जे ए मेरे आका दी बोली ना होंदी। कौन कुरान नूं पढ़दा नासिर जे ए मेरे आका दी बोली ना होंदी। इस प्यारी बज़म दे पहले सनाखाने मुस्तफ़ा मोहतरम इस्माइल सुल्तानी साहब 5 मिनट की हाज़री वास्ते तशरीफ़ लाए और प्यारे आका दी पाक बारगाह च अपनी